بسم الله الرحمن الرحيم. ام نزيك روجا عاشوراء بن از ده حديثك پیغمبری عليه الصلاة والسلام بو سروی روجه بیجم داهیم بزانن کجاره خیرای چنده. ها امام مسلم اف حدیثه روایت کری. صحابی اکد بیجد خودجی راضی بد بجد بسیارش پیغمبری هاتا کرن عليه الصلاة والسلام عن صوم يوم عاشوراء فقال بسیارش پیغمبری هاتا کرن عليه الصلاة والسلام کو روجی بد روج عاشوراء کسی که روجی بد روج عاشوراء پیغمبری گود عليه الصلاة والسلام يكفر السنة الماضية بجد گناه الصالة چوي جد بد يعني اتروج عاشوراء دا تبروجي بي گناه الصالة چوي دي بوتا جيتشن فجي نعمتك صالة كي تا گناه كربن تروجه كي بو خود تعالى بروجي بي روجا عاشوراء گناه تا حمي جيبچن بله كسا گناه كباير بكت گناه مازن بكت چنگي گناه دو گناهن گناه مازن گناه بچيك كسا گناه كباير بكت افروجيا هنه گناه كباير جنابت گناه كباير جنابت بلكي افروجيا هنه بحثا وان گناهانا افد بچيك جيد بن بجا هگر تو کسک بی تو گناه کبایرت کی بو نمونه تو کسکی نظر حرامت کی برای خودی تشتید خراب او کبایره بخواد توبه بکه جوی گناه هنه توبه نصوح بکه اف توبه نصوح دوی گناه جیبت و بجا هگر تو بروجی جی بی روژا عاشورای اف گناهت بچیک دی جیچن بجا وی شوی دی پاقش بیش گناه و بجی نعمتك خود تعالى القلمك كري روجا كي تروجي بي قلناه تي صالة كي جيبتشن اجا كباير الدفتها بن توبك نصوح بكش كبايرة و بقلناه بجيك جيب وكي في روجي دي جيتشن يت صالة كي بودين والحمد لله.